بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ماہ رمضان المبارک ءِ استقبال ءِ بابت ءَ انت۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و کرم انت سبحانہ و تعالی کہ آ مہربانیں ربا مئے سرا یک عظیم نعمتے وتی انعام فرمائینت سبحانہ و تعالی کہ یک چشیں مبارکیں ماہے مئے نصیب ءَ کو، تو باید انت کہ ما اشی ءَ یک عظیم غنیمتے بسمجھنت، پرچا کہ اے یک مبارکیں ماہے، اے ماہ تجارت ءِ ماہ انت۔ بل تو کئی گوما تجارت کنے، اے ماہ ءَ انسان، اے مبارکیں موسم ءَ انسان اللہ تبارک و تعالی ءِ گوما تجارت کنت۔ بلے ہو، نیکیں و صالحیں اعمال کنت۔ رب العالمین تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ سورۃ البقرہ ءِ آیت نمبر 185۔ اے مبارکیں ماہ تہا انسانانی درجات بلند بنت، انسانانی گناہ معاف کنگ بنت و ہمے وڑا اللہ تبارک و تعالی وتی بازیں بندئی ءَ چہ دوزہ ءَ چہ نجات دنت۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا چہ ہمایانی تہا شمار بکنات گوں کہ رب العالمین آیاں چہ دوزہ ءَ چہ نجات دنت اے مبارکیں ماہ ءِ تہا۔ آمین یا رب العالمین۔ عزیزان محترم، انسان ءِ دل تہا بایدیں یک شعورے اور احساسے بہ بی، انسان اے مبارکیں ماہ ءِ قدر ءَ بکنت، اے ماہ ءِ قدر ءَ بزانت۔ اے یک عظیم نعمتے۔ تو خالی اے گپا بسوچ کہ انسان انگا خالی وتی کش و کر و گورا بچاریت۔ لہتے مسلمان مئے برات گوستگیں سالا ماہ رمضان ءَ گا مئے ہمراتاں، اے مبارکیں ماہ ءِ تہا آیاں نیکیں و صالحیں اعمال کو، اے مبارکیں ماہ ءِ روچگیں آیاں داشتاں، اے مبارکیں ماہ ءِ تہا آیاں نیکیں و صالحیں اعمال کو، کثرت گوما کو، لیکن انی کجا؟ آ وتی قبرانی تہا انت۔ گوستگیں رمضان ءَ مئے ہمراتاں، اے رمضان ءَ آ مئے ہمراہ نہ انت، اے رمضان ءَ چہ محروم بیتاں۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی آیانی قبرانا چہ نورا چہ پر بکنات، اللہ سبحانہ و تعالی آیانی گناہ معاف بکنات، آمین یا رب العالمین۔ تو بہرحال عزیزان محترم، ما گپ کنگا اتیں کہ اے یک مبارکیں ماہے و ہمے وڑا انسان انگا بچاریت، غور و فکر بکن کہ روچ و ماہ چہ پیما تیز رفتار گوما اے ماہ و روچ گوزگا انت۔ گوستگیں سالا ما ماہ رمضان ءِ روچگی داشتاں، انی اشی ماشاءاللہ پدا یک نوکیں رمضانے اتکگ و داخل بیتا۔ روچ و شپ سبحان اللہ ہمے وڑا تیز رفتار ءِ گوما گوزگا انت و انسان، اے تئی عمر انت، بایدیں کہ انسان بسوچی و اے چیزا بزان، انسانا اللہ تبارک و تعالی ءِ گوما ملاقات کنگی انت۔ اے فانی دنیا انسان ترا یک روچے یل دیگی انت۔ رب العالمین تبارک و تعالی فرمان، یا ایھا الانسان انک کادح الی ربک کدحا فملاقیہ۔ سورۃ الانشقاق آیت نمبر 6۔ تو زانگ بیت کہ اے مبارکیں ماہ یک عظیمیں فرصتے انسان تئی واسطہ کہ تو اے مبارکیں ماہ تہا توبہ و استغفار بکن، اللہ بارگاہ رجوع بکن سبحانہ و تعالی گا۔ انسان وتی نفس محاسبت بکنت و انگا خالی انسان ہمے چیزا بسوچی کہ اے منی آخری رمضان انت۔ ہمے خیال انگا انسان ذہنا بہ بی کہ اے منی آخری رمضان انت، من مسلمانانی گوما اے رمضان ءَ روچگ باں، بیت کن کہ آدگہ دیم رمضان من نصیب ءَ مہ بی۔ وہدے کہ انسان اے وڑا سوچیت، لا شک آ اے مبارکیں ماہ ءِ تہا جد و اجتہاد کنت، گوں کثرت گوما نیکیں و صالحیں اعمال کنت۔ و ہمے وڑا انسان بایدیں اے مبارکیں ماہ ءِ تہا کوشش بکن کہ دنیاوی کاراں وتیگا کم بکن اور عبادتانی نیمگا تئی توجہ بہ بی، عبادتانی گوما وتارا مصروف بکنت انسان۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام حال بیتا ماہ رمضان ءَ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نفس سخاوت، واجہ ءِ جود و کرم و سخاوت اے مبارکیں ماہ ءِ تہا معروف انت۔ تو مسلمان ءِ سرا باید ہمشیں کہ اے مبارکیں ماہ وہدے کہ داخل بی، انسان وتی حالا بایدیں تبدیل بکن۔ رمضان ءَ چہ پیسرتر انگا تو کوتاہی و سستی کتا، اے مبارکیں ماہ ءَ یک غنیمتے بسمجھ و کثرت گوما اللہ تبارک و تعالی عبادتا بکن۔ ماہ رمضان یک مدرسہ ءِ، انسان ءَ اے مدرسہ ءِ تہا لہتیں مبارکیں خصلتانی تربیت رسی۔ مثلاً انسان اے مبارکیں ماہ ءِ تہا گناہاں چہ وترا دیر داری، حرابیں کاراں چہ وترا دیر داری۔ و ہمے وڑا اے مدرسہ ءِ تہا انسان ءَ ہمے چیز سکارینگ بی کہ روچگ ءِ لہتے آداب استاں، اے مبارکیں ماہ ءِ لہتے احکام استاں، انچو کہ اللہ تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا ذکر کتگ، و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی مبارکیں سنت تہا ذکر کتگ علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا اے ہم مناسب انت انگا انسان وہدے کہ ماہ رمضان کہ داخل بیتا، انسان انگا یک قرارے بزیری، یک فیصلہ بزیری، یک عزمی و دل تہا بداری۔ اے مبارکیں ماہ تہا مثلاً گوشی ما ہمے نیتا کناں کہ اے مبارکیں ماہ تہا ما قرآن پاکا در براں، یک رندے، دو رندا، سے رندا، پنچ رندا، 10 رندا، ہمینچو کہ اللہ تبارک و تعالی انسانا توفیق دنت سبحانہ و تعالی۔ ہمے وڑا اگاں انسانے ہمے نیتا بکاں، ہمے عزما بکاں کہ اے ماہا گوشی ما قیام اللیل ء، تہجد ء، ترابی نماز ء امام صاحب ء پشتا واناں، درستاں واناں۔ و ہمے وڑا انسان آدگہ عبادتانی ہم عزم و نیت ء کنت۔ مثلاً یکے گوشی کہ ما اے مبارکیں ماہ ء تہا صدقہ خیرات اللہ ء راہ خرچ کناں۔ یکے گوشی ما ہما مسلمان کہ روچگاں آیاں ما دبوج دیاں، آیانی دبوج ء انتظام ء ما کناں۔ و ہمے وڑا یک انسانے گوشی ما اے مبارکیں ماہ ء تہا گوں کثرت گوں ما دعا لوٹاں کہ اے مبارکیں ماہ دعا ء ماہ انت۔ تو شاید ہمشی انگا انسان وتی واسطہ یک جدولے اڈ بکاں، یک شیڈولے، یک پروگرامے انچینے اڈ بکاں کہ اے مبارکیں ماہ ء تہا ما اے اے کاراں کناں، اے مبارکیں عبادتاں کناں۔ اللہ تبارک و تعالی انگا آ انسان ء صدق و اخلاص ء بگندی تبارک و تعالی اور بزانت کہ ہر چیزے زانوکیں سبحانہ و تعالی، رب العالمین وتی آ بندہ توفیق داں سبحانہ و تعالی۔ وش تہا انشاءاللہ ہچ مسئلہ نہ انت۔ انگا یک مسلمانے دومی مسلمانا اے مبارکیں ماہ ء مبارکیا بدنت کہ گوشی ترا مبارک ببی کہ اے خیر ء ماہ، برکت و رحمتانی ماہ، اے مبارکیں ماہ اللہ تبارک و تعالی مئے گوں شمئے نصیبا کو۔ تو یک دومی گوما اگاں مسلمان اے اشیا مبارکی دنت، آئیا مبارکی دنت، ماہ رمضان اشتا انشاءاللہ ہچ حرج نیستیں، بالکل جائز ہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام بشارت داتگاں، مبارکی داتگاں وہدے کہ ماہ رمضان داخل بیتا۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ماہ رمضان مبارک استقبال بابتا۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.